بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں میں ہݨ تھوڑی دیر پہلے جیڑھے ویلے میں اپݨا ہک جامع خطاب کیتا ہا، اوندے وچ وی میں ایہا ڳالھ کیتی ہئی، جیڑھے ویلے یونین کونسل دے تمام معززین علاقہ تشریف گھن آئے ہن، کہ اے جیڑھی حکومت ہے، اے ٹوٹل ہک گروی حکومت ہے۔ اے I am F, world bank تے ایشین ڈویلپمنٹ بینک جیڑھے عالمی مالیاتی ادارہ جات ہن، انہیں دے تحت اے ٹوٹل ہک گروی تے ہک مجذوب ہک حکومت ہے۔ اے حکومت ہے ہی کائنا۔ اے تے خالی عالمی مالیاتی ادارے دے نمائندگان اتھاں دے فائنانس منسٹرز ہن، اوہا اتھاں دے باقاعدہ طور دے اتے گورنر سٹیٹ بینک ہن۔ تے ہݨ حال ہی دے وچ جیڑھی مثال جناب رضا باقر صاحب نے، جیڑھے گورنر سٹیٹ بینک ہن، انہیں جیڑھا جناب دا سوال ہے کہ ڈالر اتنا زیادہ، روپی ڈالر دے مقابلے وچ اتنا ڈی ویلیو، اتنا ڈھاندا پئے، تے اوں حوالے دے نال اوندا ہک اتنا توہین آمیزانہ تے مضحکہ خیز جیڑھا بیان ہے، او ٹوٹل ترجمانی کریندا پئے کہ اے حکومت اتنی انسینسیٹیو ہے، اے بالکل اینکوں احساس ہی کائنی کہ ڈالر دے اتنا اتے چڑھن دی وجہ کر کے مہنگائی دا جیڑھا طوفان پورے پاکستان دے وچ برپا ہے، جیندے وچ ہر حق حلال کھاوݨ والا تے کھواوݨ والا تباہ تھی ڳئے، چاہے او غریب ہووے، چاہے او سیلریڈ کلاس the ہووے، چاہے او اوسط انکم لیول والے بھرا ہوون، یا او حق حلال کھاوݨ والا کوئی زیادہ کماوݨ والا ہووے، سارے کوں ایندی اینجھی ضرب کاری لڳدی پئی ہے کہ او متحمل ہی نہیں ہن کہ او اے پچا سڳن۔ سب کنے وݙی ݙوجھی ڳالھ، پٹرول مہانگا تھیندا ویندا پئے، جیویں تساں آکھدے پئے ہو، 9 روپیہ مزید مہانگا تھیوݨ دا عندیہ تساکوں ملیا پئے۔ میݙی ناقص عقل دے مطابق اڄ دی تاریخ ڳݨ گھنو، اڄ ہے 26، 26 اکتوبر کنے گھن کے 25 نومبر تک گھٹ کنے گھٹ، کم از کم 30 روپیہ پٹرول ڈیزل فی لیٹر مہانگا تھیندا پئے۔ کون برداشت کر سڳدے؟ تھیسی کیا؟ تباہی۔ تے ایں تباہی دا کون ذمہ وار ہے؟ عمران خان سعودیہ عرب ڳئے، پتہ نہیں او کشکول دا کوئی ٻہوں وݙا سائز، نواں سائز کوئی اتھاں رضا باقر صاحب نے بݨا کے ݙتے کہ ہݨ سعودی عرب پڄ ڳئے۔ اتھائیں ونڄ کے اللہ تعالیٰ دے گھر دی حاضری ݙیوے ہا، او اتھائیں ٻہہ کے کرکٹ میچ ݙیکھدا پئے، اوندی تصاویر ہی میں جناب کوں پیش کرینداں۔ اونکوں ایں ڳالھ دی پرواہ ہی کائنی کہ ملک دے وچ کیرھے خاندان ہن جیرھے اجتماعی خودکشیاں کریندے پئن، کیرھے ہن جیرھی مہنگائی تے غربت دی تنگی دی وجہ کر کے چوری تے ڈکیتی دے پاسے ویندے پئن، کیرھے ہن جیرھے کہیں ٻئے حقدار دا حق مریندے پئن۔ اونکوں ایں ڳالھ دی پرواہ ہی کائنی، کیونکہ مجذوبیت ہے۔ او بالکل نااہل تے چٹ بندہ، جیرھے طریقے دے نال ہی اونکوں آندا ڳئے، او تجربے جیرھا ہے، او لیبارٹری کنے مسائیں نکھتے کہ او پورا دا پورا جیرھا تجربہ ہے، او ناکام تھی چکے۔ ہݨ اساں اے نہیں آکھدے کہ جیرھے ادارہ جات نے انہیں کوں گھن کے آئن، او ادارہ جات اونکوں ہٹاون۔ اساں قطعاً ادارہ جات دی سیاست دے وچ ملوث تھیوݨ کوں کنڈیم کریندوں۔ اساں ہک ڳالھ ضرور کریندوں کہ او جیلے پارلیمان دے ایوانیں دے وچ اینکوں، ایندی مدد کریندے پئن، انہیں دا انشاءاللہ، کیونکہ اللہ تعالیٰ ہمیشہ آکھدے کہ امید دا دامن نہ چھوڑو، میݙی انہیں کنے ضرور استدعا ہے کہ او مہربانی کر کے ایں چٹ تے نااہل وزیر اعظم کوں خیر آباد آکھن، اپوزیشن دی صفیں دے نال او ساتھ ݙیون تے ایندے خلاف عدم اعتماد آن کے کم از کم ایں قسم دے نااہل تے چٹ وزیر اعظم کنے اساکوں نجات ݙیواون۔ جتھاں تک اپوزیشن دا کردار ہے، اپوزیشن اپݨا بھرپور کردار الحمدللہ ادا کریندی پئی ہے۔ مہنگائی دے خلاف جیڑھا اپوزیشن ہر ضلع دے وچ، ہر ڈویژنل ہیڈ کوارٹر دے وچ احتجاج وی رقم ریکارڈ کریندی پئی ہے، پی ڈی ایم دی سطح دے اتے انہیں دے اینجھے وسیع وسیع اجتماعات تھیندے پئن، کوئی کرائے دے ٹٹو نہیں اندے پئے، نہ کوئی بے پٹواری اندے پئن، اوندے وچ نہ کوئی اساتذہ حکومت دے اندے پئن، نہ کوئی حکومتی ڈاکٹرز اندے پئن، جبکہ او سارے دے سارے تنگ ہن، انہیں دی تنخواہیں وی نہیں ودھی، مہنگائیاں ودھی ویندی پئی ہن، سارے ایندے کنے زچ ہن۔ لیکن اے سارے دے سارے جیڑھے جلسے وغیرہ تھیندے پئن، سب کنے وݙی ڳالھ، ایں ڳالھ کوں نوٹ کرو، سپریم کورٹ دا فیصلہ تمام دے تمام لوکل بلدیاتی اداریں دی بحالی، جیندے وچ 90% اوہا مسلم لیگ نون دے تمام او ناظمین ہن، چیئرمین صاحبان ہن، ضلع کونسل دے چیئرمین ہن، جیڑھے بحال تھئے۔ میں اے ڳالھ کریندا پیاں کہ وزیر اعلیٰ جیڑھا پنجاب دا وزیر اعلیٰ ہے، اساݙے ضلع دا وزیر اعلیٰ ہے عثمان بزدار کوں، کہ اونکوں چاہیدے کہ او تمام جیڑھے چیئرمین صاحبان ہن، انہیں کوں اختیارات فوری طور تے ݙیوے۔ اگر نہ ݙیسی تے اوندے خلاف فوری طور تے سپریم کورٹ ول پچھے ایکشن گھنسی، کیونکہ خالی بحال کرݨ تے مقصد نہ ہا، انہیں کوں اختیارات ݙیوݨ۔ کیا وجہ ہے کہ بلوچستان حکومت دا جیڑھا وزیر اعلیٰ ہا، جیڑھا پی ٹی I دا اتحادی جماعت ہئی، او کیوں استعفیٰ ݙے ڳئے؟ کیونکہ انہیں سارے کوں اڳلے ڄہاڑے نظر آندے پئن۔ اگر او فوری طور تے پی ٹی I دی حکومت دے گوݙے نہ ٹک ویسن تے او آپ انہیں دے اڳلے الیکشن دے وچ گوݙے ٹکے ویسن۔